در هر کشور راهبران رول مهم می‌بازند و انتخاب راهبر با یک معرکه مهم برگزار می‌گردد، ساختار عوض می‌شود. یعنی اصلا تا جمع شوی همو رأی که مردم می‌دهد، سوال در بین است که آیا کدام حزب غالب می‌شود، کدام حزب از بین می رود، یا که کدام حزب جا می گیرد، کدام شخصیت علاهیده در سطح پرزیدنتی نامنویس کرده می شود، کی سوگند یاد میکنه. همه ای چیز علامت سوال است در کشورهای صرف دموکراتیک، کشورهایی که حقوق بنیاد است و دموکراتی هست. یعنی و بدبختانه در وطن ما الکی تصمیم ها گرفته می شود و مردم هم می دانند که در سال 2020 کی راهبر می شود و یا که در سال 2013 کی راهبر می شود، در سال 2020 کدام حزب غالب می شود. این چیزا پیش در پیش نوشته شده است، تصمیم گرفته شده است. همین است که ما میگیم معرکه های انتخاباتی یک معرکه های پوچ و بی معنی و بی ارزش است در تاجیکستان. بدبختانه میلیون ها دلار مبلغ صرف می شود، میلیون ها سومانی شد، دلار هم باشه صرف می شود، اما خلاصه او باز هم به منفعت مردم نیست. خلاصه او باز هم 4 گروه، 4 نفر، 4 کسی که اصلا هویت ملی ندارن، اصلا دلشون برای وطن و ملت نمیسوزه، راهبر و سردار و در وزارت و در کمیته و در اداره و در پارلمان ها راه مییابند. و این روز هم باشد انتخابات پارلمانی ما و شما گذشت، دیدیم که کدام نفرهای بی ارزش در پارلمان جا گرفتند. خب زمانی که شخصیت دوم در پارلمان همچون شهردار دوشنبه و پسر رئیس جمهور جا گرفت، ما در منبر گفته بودیم که واقعا ابلهی بود و این یک دشنام، یک تحقیر در حق این ملت بود، در حق خود همون مسئولانی که در پارلمان نشستند و در عموم با تمام تاجیک و تاجیکستانی یک دشنام، یک تحقیر از طرف رئیس جمهور و انتخاب کردن فرزندش در شخصیت دوم ما و شما را دشنام بود. البته دشنام سیاسی بود. گروه شاید که یک چیزی به ارزشش خواند و در قصهش نبود، اما دردناک بود. در کل ملت، در کل مردم تاجیکستان یک نفر پیدا نشد که بجز از همین نفر در سطح گویاست شخصیت دوم رئیس مجلس ملی باشد. نفر پیدا نشد. گویا مردم تاجیکستان چنین یک جوان نداره که در همون منبر رئیس باشه، وزیر باشه. یک بار حال وزارت و اداره های ما را ببینید. امروز آمد بعد پارلمان کشور تصمیمی که چند روزی پیش گرفته شد در مسئله انتخابات پرزیدنتی. عادتا انتخابات های ما چون هر وقت قریب چند سال است تکرار می شود، 6 نوامبر خودی همون سال برگزار میگردد. این سال 6 نوامبر 2013 بود و قانون جمهوری تاجیکستان درباره پرزیدنت میگه که یک شخص از روز انتخاب شده تا روزی که نفر قبلی سوگند یاد میکنه او صلاحیت پرزیدنتی را داره. یعنی او پرزیدنت او کشور است، سوگند یاد کردگی است. اولین سوگنده که با سرقانون کشور که هیچگاه نباید سرقانون کشور پایمال بکنه. روز 6 آگوست خب در پارلمان کشور از طرف رئیس مجلس ملی و مجلس نمایندگان یک ملاقات برگزار می‌گردد. البته نشست آنها نشست قانونی بود، طبق قانون کشور نشست قانونی بود. اون نشست غیر قانونی نبود. اما تصمیمی که در اونجا گرفته شد 6 نوامبر آوردن به 11 اکتبر، در اینجا تصور کنید نفری که دعوای پرزیدنتی آینده داره بزرگترین جنایت در سرقانون کشور در بالاترین مقام کرد. شهردار دوشنبه، رئیس مجلس ملی، پسر رئیس جمهور امروز بزرگترین جنایت در پارلمان کشور در حق ملت و وطن کرد که انتخابات پرزیدنتی که 6 نوامبر سال 2020 باید برگزار می‌گردید آوردن به 11 اکتبر گذاشتن. یعنی صلاحیت پرزیدنت حالا تمام نشده است. فقط در کدام حالتها چنین تصمیم گرفته می شود؟ زمانی که پرزیدنت مریض است، 3 ماه که دیگر فعالیت
кардан наметавонад, дар ӯ ҳолат тасмим гирифта мешавад. замоне ки роҳбари кишвар аз дунё мегузара, замоне ки ҷиноят мекунад, тасмим гирифта мешавад чунин як маърака баргузор гардад. аммо замоне ки Раҳмонов ҳоло ҷиноятҳоша ошкор накарданд аз тарафи додгоҳи олӣ, аз тарафи судии олӣ, дар сари вазифа аст, эълон накардааст ки ба истеъфо рафта бошад, намурдааст, мо шумо медонем, аммо чунин тасмим гирифта мешавад. ин ҷиноят буд аз тарафи шаҳрдор ё ин ки вакили раиси маҷлиси миллӣ. ва дар ин ҷиноят ҳам вакилони парлумони мо даст доштанд. агар суд олӣ, додгоҳи олӣ мешуд, қозиёт олӣ мешуд, яъне ки мустақил мешуд, зери кадом шохаи ғутидагӣ намешуду касеро парастиш намекарданд, ҳатман раиси маҷлиси миллӣ ва раиси маҷлиси намояндагон даъват карда мешуд дар додгоҳ. аввалин коре ки мешуд аз вазифа сабукдӯш карда мешуд, чун ҷиноят кардан, қонуни кишвара поймол кардан. дуюмин коре ки мекардан, бояд ба ҷавобгарӣ ҷиноятӣ кашида мешуд тибқи салоҳияте ки қонуни кишвар дорад. яъне баҳси асосиро болои чӣ оварданд? яъне онҳо мегӯянд ки масъалае ки мо як моҳ пеш овардем шояд масъалаи коронавирус бошад, мушкилоте ки фазоро гирифтааст. дуюм ин ки гӯё ки Тоҷикистон як минтақаи кӯҳӣ аст, барфу борон аст, мардум наметавонад дар интихоботҳо иштирок кунанд. ман мебахшен сахтонагум ахмақоне ки дар парлумон нишастин, оё кай шумо дар кадом интихоботон барои 2 миллион муҳоҷири мазлуми бечора ҳавзаҳои интихоботӣ омода кардем ки то онҳо рафта овоз дода бошанд? ин кора кардем? накардем. оё ин қадар соле ки мо сипарӣ кардем дар ҳамун рӯзҳо гузашт, боре дар ҳамин қисса будем ки бесто мо ҳамин рӯза биёрем ба иҷа баргардонем, чун моҳи ноябру декабру январу феврал дигар тирамоҳу зимистон аст, мо наметонем интихобот, чун фазо роҳу обу дигару дигар. ин чизо набуд. чаро саросимавор дар як муддати кӯтоҳ чунин як тасмим гирифта шуд? инҷа сирҳои пинҳон аст. шояд рӯзҳои баъдӣ боз ҳам ошкортар мешавад, боз ҳам намоён мешавад ки пайғома инҳо аз куҷо гирифтанд. он мушкилиҳои сиёсии глобалие ки дар баъзе аз кишварҳо дида мешавад, масъалаи хоб фазои диктатурӣ ҳам дигар оҳиста оҳиста дар минтақа маълум аст ки ба чӣ анҷом бояд биёбад. ҷомеае ки дигар тараққӣ карда мешавад, асри 21 аст, дигар фазо дигар аст, билохира таъсири худша мерасонад. ҳамин аст ки дӯстони азиз, дигар фазо ноором аст ва ин тасмимҳо гирифта шуд.